السلام علیکم دوستو، اڄ دا جیڑھا ٹاپک ہے نا، ہک چھوٹا جیہا میسج ݙیوݨ چاہنداں، او ہے تہاݙی صحت دے حوالے نال۔ میں اتنا عرصہ، تہاکوں پتہ ہے، تساں ڄاݨدے ہوسو جو میں اتنا عرصہ جیڑھا ہے نا میڈیسن دے نال ریلیٹڈ ہاں۔ تے میں اے ٹائم ہیں علاقے دے وچ جتنے وی زیادہ تر لوگ بیمار تھیندے ہن، او صرف ݙو وجہ کنے بیمار تھیندے ہن۔ تے میں او جیڑھا ݙو چیزاں نوٹ کیتے ہن، او اڄ میں تہاکوں ݙسینداں، تساں کوشش کریسو انہاں کنے اوائڈ کریسو۔ پہلی چیز ہے، تساکوں چائے دا بالکل خاتمہ کرݨا پمسے۔ ہاں، ہک ادھ چائے ٹھیک ہے ہوٹل دی، تے زیادہ چائے اگر پیسو تے تہاݙا معدہ، جگر تے ہیں کنے علاوہ پتہ نہیں کتنے کتنے چیزاں تہاݙے خراب تھیسن اور کتنے تہاکوں نقصان تھیسن۔ ݙوجھی چیز میں ݙیکھداں اپݨے سرائیکی دوستیں کوں، بھراویں کوں، لیٹر دی، 2، 2 لیٹر دی کولڈ ڈرنک گھن گھندن تے ݙو ݙو چار چار گلاس پی ویندن۔ تہاکوں کائنی پتہ ایندے وچ کتنی زیادہ شوگر ہوندی ہے۔ او جوں ہی اے معدے دے وچ ویندی ہے، ولا تیزابیت تے ول ٻیاں ٻیاں چیزاں تے ٻیاں ٻیاں بیماریاں شروع کر ݙیندی ہے۔ ولا ایہو ݙیکھدے سے جو سارے دوستیں دے معدے خراب ہوندن، پیٹ ودھ ویندن۔ تساں کوشش کرو، اگر تہاݙے وچ will power ہے تاں تساں ایہا کوشش کرو جو اے چائے تے کولڈ ڈرنک کنے اگر آزادی گھن گھندے وے تاں ولا تساں فل صحت مند ہو، تھوڑی بہتی ورزش کریسو تاں بیماریاں بالکل تساں کنے ختم تھی ویسن۔ اے ہا اڄ the message. ݙوجھی ڳالھ اے ہے جو اپݨے ڄام حفیظ اللہ صاحب جیڑھا نا ہک یوٹیوب دے اتے چینل بݨائے نے، اوں چینل دا ناں ہے HKTV 70۔ اچھا، ہیں کوں تساں سبسکرائب کریسو، کمنٹ دے وچ تساں اپݨا نام لکھیجو چا، نال تساں لائک کریسو۔ اور اے کہ تہاکوں پتہ ہی ہوسے، جتنے زیادہ سبسکرائبر ہوندن، او جیڑھا بندہ ویڈیو بݨاوݨ والا ہوندے، او ولا زیادہ کنے زیادہ محنت کریندے، ہک ہک خبر دے اتے نظر رکھیندے۔ تے ہیں واسطے تساں زیادہ کنے زیادہ سپورٹ وی کریسو، اپݨی اپݨی I D کنے شیئر وی کریسو۔ میں ایہو چاہنداں جتنے وی اپݨے نوجوان دوست ہن، جو جیڑھے کم واسطے جتنا وی اوندی تھوڑی بہتی ایفرٹ ہے، او اوندے نال تساں جیڑھے ساتھ ݙیسو، او اوندی مزید ودھ ویسے تے اپݨے علاقے دا نام روشن تھیسے، تے نوجوانیں کوں تھوڑا جیہا روزگار ملسے۔ تے ہوں کنے علاوہ تہاں اے ساریاں چیزیں دے مفاد تہاکوں پتہ وی ہوسے۔ تے اڄ دا اتنا میسج ہے، انشاءاللہ۔